زفتنا ورات نبرت مسا نعيد تنفترات من تمحازك مسا حذر محبورك لات معي مساني تعرفي وعقنك محازاي شكور طعم عندبتها زي وزع حماق لا زاتعون كمراش صماء بركة برتم محازاي زيادة سلام فتواتن كبرانن أمر العالم تركو نيشانالي بيتساب كمي تخوانو كل سلام من تسهبيري مسجن بوغني سلامي نسخاتكم هون بابي زلهم هو سلامكم بزح ترف كبلالي بعدتم ولا تسفعيا انكو عدما ناو شانالي بسلام مزاقوم نايلو معانتي فيديو نازخوون كعا وعليه دخاريكم كبرات حواتي اقرب انقدي دومو بزعبا يوتيوب حدا زوبنا نقرالاني بفلاي دوما أب سدت ركوا حواتي كم يجركن أب سدت نهلخن شح سبسكرايبنا 4 ساعات مالي إخن تمزع مكنياتهم أب سدت كلخن واي فاي كم دليت كنيو بركز أب زعدي نايو عامة 15 شح تملأخن نعخاتك من ما يتقول لكن قند ما بزعدي لايف كتاعات وانا كلايك عني وعد عرب كلخن ولا سراح يبزحخن مبزحت ومولا أقول وانا نابيو نفس الكينا سلازي سلكي فيسبوك تيك توك تقول خافتو على نيت حالي كتريتو خافتو على عمرهن كاف زرباش ني بعد تخنسرح من انتان كتسرحا بسدت كلخن 4 ساعاتنا شح سبسكرايب مالي اخن تمزقمو كاو مونيتايزيشن تحرق خوينكن ولا كل تور حديو اب 3 تور حديو تخوانا او ورحي يخاف لكن تزي خوين دمو تزي كوين دومو أكل تورحدي 3 ورحي تتقرأي مكان 7 يورو 100 يورو نحر أخافي لكن قال لي كورن مكنياتهم كاف سدت مزينا زلو جنسب ندحر وصاي نقبر كوينا بدعم كبير تماليس كاف سدت يتايدا عب سدت كوينا بقليلو من عينت جنسب كيوز انا انتاي كنسرع انتاي كنوز إلنا كي تجرانا ناس كاف زغبرنا نقبر يوتيوب قلنا سرحنا بيانس كاف تزيت دلي وجه نحد حد نجر ناس يزاري نحد حد نجر خاطر كنس لازخل كرات حواتي كم يجرني يوتيوب صراحه دومو كنجركن يوم مالتينا اسكع فيديو فصام تخاتاتلو نشانالي حدش تزخنكم سبسكرايب نبرا زخنكم كعلى لايك شير بمقدار نختبرتاتعني بتحتنا يلاو لايك شير نتكور لي قبل بينا مسكنكو إياه أنا لو ما عندي بالدعمي زفاتيان زخوران محزاي إياه دام حزا أي مزنير يعني رس دنجت كيرا إياه سربرايز كيرا غيرا مكنياتو من الساعة عدو 3 قول عزيا أنا قول عيب اللين سلازي نعنسخ إياه يعني راه قال عندي تسنح الناس أنكو قليلات النماري راسي كأنا حزيناتني كيدا بعلتي مالتي كيدا بعد أي مزبك أنا ونايم تشون لي يعني را كيدا ما سربرايز كيرا يا أنا يا وجن كم زي خلني كنت تفلت يا كتمت يا لا تثبت نبريا أنا كرات حواتي ذاتري أزلخن أنكر ما حزاي 14 عمت أو 6 أميت أيا 14 عمت قمت كلاجن زي زمسل جزار أي أسكي 140 كاري صالون مدك أسي كشنا سيرفيس زحزة أسرحة كتب بطعمي أونجو بيقلش بيتا ساريحو زي بتا يخونن أبلع عليقون هدي ماتي أمي ساقون أبلع لي دما جي بلاس 2 ودي أتو إيا مالتي بطعم إيا قوز 3 قرعون أو سعودي أفريا مزي إيا بطعم تنكراد إيانا سلازي نعي دما أنا زفلت ኣብ ዩቲዩብ እዩ ማለት ኣብ ዩቲዩብ ኩለኩም ዘይኾነ ኣብ ስደት እውን ንፋለጥ ኢና ብዝበለፀ ድማ ኣብ ዩቲዩብ እያ ትከታተለኒ እና በቃ ብጣዕሚ እየ ዝፈትየክ ብጣዕሚ እየ ዘኽብረክ በቃ ኩሉ ግዜ ኩረታ ኩሉ ግዜ ኣድናቆታ እያ ትገልፀለይ ኣነለይ ድማ ብዚ ኣጋጣሚ ሓዛይ ሽከረይ ብጣዕሚ እየ ዝፈትወካ ኣነ እውን ብጣዕሚ እየ ዘኽብረኪ እና ያው ኣጋጣሚ ገዛኣ ኸይደ ሰርፕራይዝ ገይረያ እንዲያውም እንታይ የኸለኩም በቃ ኣጋጣሚ እትኩል መብራህቲ ጠፊኣ እቲ ቪድዮ ኣስፊሕና ይቀረፅናዮ ነበር በቃ እንድዒ ክትመፅእ እያ ተዘጋጀ ነይራ ብቻ ይፈልጥን ፅቡቕ እንታይ እዩ ዝበሃል ጽبق መስተንግዶ ጌራትለይ ደስ ይለና ምሽና አጋጣሚ ንምንታይ እየኸይደ ዩቲዩብ ክኻፍተላ እየኸይደ ማለት ኢና ገነት ኢልኩም በእንግሊሽ ሰርች ጌርኩም ሰብስክራይብ ግበርላ በርታትዕዋ አስደ ዘሕለፈቱ ህይወት ተመኩራ ክኸውን ይኽእል ከመንገራ 14 ዓመት አሚጣ ብቻ ሰብ
ካብ ሰብ እዩ ትምህርቲ ዝወስድ ሓደ ሰብ ምስ ፍልጠቱ ኣይውለድን እና ሓደ ሰብ ዝፈልጡ ሓደ ሰብ ከዓ ይፈልጡን ካብኣ ድማ ብዙሕ ነገራት መሃሪ ኢለ ተስፋ ይገብር ሰብስክራይብ ጌርኩም ኣበረታትዕዋ ማለት እዩ ብጣዕሚ ጠንካራ እያ በዛ ላይ ደግሞ ብጣዕሚ እያ ጎበዝ ማለት እና ኣበረታትዕዋ እና ክብራት ኣሕዋተይ ርእይዎ ገዛ ክፅብቕ መዓት እዩ ብጣዕሚ ቆንጆ ኣብዚ ድማ ቆናጅ ዝኾኑ ደቂ እኔዋ እና ብዛዕባ ዩቲዩብ ክነግረኩም ከለኩ ክብራት ኣሕዋተይ ዩቲዩብ ሓደ ሰብ እንታይ ድዩ ዩቲዩብ ክሬት ገይሩ ጂሜል ንምኽፋት ልዕሊ 15,000 ትሕተታ 20,000 ትሕተታ 30,000 ትሕተቱ ካብ 15,000 እስካብ 30,000 በቃ ተዝተሓተት ብቻ 15,000 20,000 30,000 ከፊለን ዩቲዩብ ዝኻፍታ እኔዋ በቃ ዩቲዩብ እንታይ ቅርሺ ክፍየ ማለት ብዙሕ እያ ዩቲዩብ ዝርኢ 15,000 ሒበ ክፊተዮ 20,000 ሒበ ክፊተዮ 30,000 ሒበ ክፊተዮ በቃ ነዘን ይረብሕ ነገር ንስኻትክም ምስ ዘይትፈልጣ ብቻ ብሰብ ጌርክን ቅርሺ ከፊልክን ተኽፍትኦ ነገር እዩ ዝገርመኒ ማለት እዩ እና ብዛዕባ ዩቲዩብ ክነግረኩም መፅአ ዩቲዩብ ትከፍታ ከለኽን ዘማሕሰይ እዚ ኣጋጣሚ በቃ ዩቲዩብ እያ ደላ ኣርማሕዚ ዩቲዩብ ከፊተላ 500 ሰብስክራይብ በፂሓ ነይራ ያው ቆልዑ ስለ ዘለዋ ስልካ ቆልዑ ስለ ዝፃወትዎ ባላሽዮምላ ድጋሚ እየ ከፊተላና ድጋሚ ድማ ባዕላ ክትከፍቶ ኣይከኣለትን ግን ብጣዕሚ ይቃልል ክብራት ኣሕዋተይ ማንም ሰብ ታች ስክሪን ሞባይል ዘይብሉ የለን ወሮ ታች ስክሪን ሞባይል ዘይብሉ የለን እና ታች ስክሪን ሞባይል እንድሕዳልያትክን ቀሪፀ ከየርእየክን ሓድሽ ቻናል ዝኽፈት የብለይን ሓድሽ ቻናል ዝኽፈት ተዝህሉ ነይሩ ከፊተ መርአኽኹን ነይራ ብቻ ግን ብጣዕሚ ይቀሊል ኣብ ዩቲዩብ ቻናል ባዕላ ኣቲኽን ንኢድ የማን ዘሎ ናይ ባዕልትኽን ፕሮፋይል ትፃወጣሞ ካብኡ ብላዕሊ ኣሎ ኣካውንት ዝብል ኣካውንት ዝብል ነኽኢኽን ደሞ ንዓኣ እንድሕረ ነኽኢኽን ኣቲኽን ናይ መስቀል ምልክት ኣላ እታ ናይ መስቀል ምልክት ነኽኢኽንስ ሓድሽ ጂሜል ክፈት ኣይብለክን ምክንያቱም ጂሜል ዘይብሉ ጂሜል ማለት ኢሜይል ማለት እዩ ኢሜይል ዘይብሉ ሰብ የለን ኢሜይል ተዘይህልወክን ነይሩ ንዓይ ክትከታተል ኣይትኽእላን ይኽን እና እቲ ኢሜይል ንሱ ግን ኣጋጣሚ ፓስወርዱ ስለዘይትፈልጦ ኣነ ሕዚ ኢሜይል ነይሩኒ ግን ኢሜይለይ ናይ መጀመርያ ፓስወርዱ ስለዘይፈልጦ ሓድሽ ኢሜይል ኣብኡ ከልእ እየ ከፊተና ማንም ሰብ ዩቲዩብ ዘይብሉ ኢሜይል ዘይብሉ የለን እቲ ኢሜይል ግን ፓስወርዱ እንድሕ ዘይፈልጦ ኮይኑ ማፊ ፋይዳ ጥቕሚ የብሉን ፀኒሕኽን ኢሜይሉ እቲኽን ፓስወርድ እትዋሎ ክብለክን ከሎት ዩቲዩብ ኣይትፈልጦን ይኽን እና ክልተ ኪሳራ ኣይክኸውን ስለዚ ዋላ ኢሜይል ይሃለኽን ሓድሽ ክሬት ጌርክን ኢሜይል ንምኽፋት ኣብታ ዘልኩኹም ቦታ እንድሕር ኣ ኸይድክን ነኽኢኽን ሓድሽ ኢሜይል ትኸፍታ ኣለኽን ፓስወርድ ድማ ወረቐት ፅሒፍክን ትሕዛ ካብኡ ንሰብ ዘምህር ድዩ ናይ ባዕልትኽን ኣይድያ ናይ ባዕልትኽን ደስ ዝብለክን ቪድዮ ንሰብ የምህር እዩ ትብሎ ቪድዮ ትሰርሓ 4,000 ሰዓት እና 1,000 ሰብስክራይብ ምስ መላእኽን ድማ ሞኔታይዜሽን ትኾን ኣለኽን ዩቲዩብ ናይ ሰብ ቪድዮ ይፈቱን ናይ ባዕልኻ ቪድዮ ጠንኪርካ ክትሰርሕ እዩ ዝፈቱ ጠንኪርክ እንተሰሪሕክን ድማ ዩቲዩብ ይቕበለክን ኣሎ ስለዚ ባዓዲ መፂኽን ደሞ ዘለክን ገንዘብ ኣብ ባንክ ዝተቐመጠ ገንዘብ ካብ ተጥፍኣ ዋላ ንምንታይ 3 ወርሒ ሓደ ሻዕ ይኸፍለክንን ኣብ 3 ወርሒ ሓደ ሻዕ እንድሕር ከፊልክን ነሰይዛኽን ተኸቲትክን ባዕልስ ቀሊል ኣይኮነን ንኣሰ በዝሐ ገለ ንዝኾነ ይኹን ካብ ኣብቲ ስደት ከርተት ስራሕክን ገንዘብ ካብ ባንክ ናውፃኽን ካብ ትጥቀማ ንምንታይ ነሰይዛ ኣይኸውንን ይጠቕመክን ኢና እዚ ንኽትገብራ ግን ኣብ ስደት ከለኽን ግዜ ንሃልወክን ዘይቋረፅ ዋይፋይ ንሃልወክን ላይፍ ንኣተኽን ድዩ ቪድዮ ናለኣክን ድዩ 4,000 ሰዓት እና 1,000 ሰብስክራይብ መሊእኽን ሞኔታይዜሽን ኮይንክን ዓድኽን ተመለመለ እና ካሊእ ከዓ ክብለክን ዝፈቱ ዩቲዩብ ክሬት ጌርካ ንምኽፋትስ 20,000 30,000 መኽፋለይ የድልን ብጣዕሚ ይቐሊልና ባዕልትኽን ትኸፍቶ ትኽእል ኢኽን ኣነ ሓድሽ ቻናል ዝኸፍተሉ ሰብ እንድሕር ሃልየ እንድሕር ረኺበ ብኡ ጌራ ክቐርፀልክን ይኽእል እየ ግን ሓድሽ ቻናል ማለት ዝኾነ ቻናል ትከፍታ ከለይኽን ከፍቱ ከለኹም ኢኹም ሙሉእ ነገር ከሪአኩም ዝኽእል ስለዚ ብጣዕሚ ቀሊል እዩ ወይ ከዓ ንዓይ ክትረኽባ ትደልያ በዚ ኣጋጣሚ ማለት እዩ ብ0959 61 59 ሰዓት ክንረኸባኒ ወይም ደሞ መሰንጀር ባልተስፈሽልኩም ትረኸውኑ ትኽእል ኢኹም ማለት እዩ ክብራት ኣሕዋተይና ከምዚ ጌርክን ዩቲዩብ ክትሰርሓ ትኽእል ኢኽን ካብኡ ከዓኒ ዩቲዩብ ይኸፍል ድዩ ንትብሉ ዩቲዩብ ደንቢ እዩ ዝኸፍል ግን ድማ ካብ ዩቲዩብ ላዕሊ ፌስቡክ እውን ይኸፍል እዩ ይብሉ ኣነ ፌስቡክ ዝበሃል የብለይን ኣለኒ ግን ኣይጥቀመሉን ኣጋጣሚ ዩቲዩብ ስለ ዘለንስ ግዜ እውን የብለይ ንኹላይ ኣይበቅዕን ግን ድማ ብጣዕሚ ክእለት ዘለክን ሙሉእ ኮንፊደንስ ዘለክን ድማ ተኮይንክን ቅልል ዘልክን ሰዓት ከምዚ በቃ ዘይተካብዳ ሰባት ሕዚ ኣነ ፌስቡክ ዝሪኦ ክደርፋ ዝውዕላ
بقى زي يكون عين فيديو سرح ويم دمو زخون يكون بوست زقبر كتصرف قال يزري نورمال فيديو دمو بزح سباير لنا بتشاكن كوم عين سوت زخون كن حواتي تلي إخن فيسبوك دمو بتعمي زواز نياتون فيسبوك كم يوتيوب نوح فيديو أيتلقاني هاتي دا حتى متنزلت يانا كم زي فيسبوك صار حساب ندحر كوم عين فيديو نمسرح دليت زلكن كعتخيل زلكن دما فيسبوك دما كاب يوتيوب زبلزة يخاف ليو كل سلسة أنا ما كرك وانجن كافتم الزارو سمع حوجن كاب يوتيوب كل تسلسة في يوز خاف الفيسبوك يبحالنا فيسبوك ون مكرة سلذكرات حواتي بزلز دما فيسبوك أنجو يكم كم تيساب زوريا يوتيوب جن نوح فيديو كالك عني بعد خاب فيديو بتشا يوز حتت إن كبرات حواتي نقع بيت ويا معري زرزرو تا لنايلو ما عند حسابي كم زي أتمثل يوتيوب كفتا نزخون يخون صراحة صراحة قد نفسه انترنت ولا باسورد خن سرق أكني بزح نجار سئل كان نزرخ وكايسل ناي بعد تخن مشتر تخن ما نسب أي تكافلا ناي فيسبوك هنا يوتيوب باسورد خن حساب ريوس تي channel كنا زعابي جزء كوس ده يخل كسرق أكني خالص لذي زخون يكون عين سرح بعد تخن خد سرحه مكرا مالتي نياتهم بخلاص الكانجر كنا بيوتيوب كله تسارحي بامرنيا خم بتقرنيا بخلاص الكانجر كن كتسرحه تخلى خلنا فيديو زي تمثل نيرا كبرات حواتي لايك شير سبسكرايب قارجوا ما يترسعوا حساب رأيتهم كومنت تصحفوا لي زي تردكم نقرت اللي كومنت تصحفوا نيلو ما عند فيديو زي تمثل نيرا بتعملنا نفتوكم كبرات حواتي السناي باي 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 زي بتعمل كون جكز اللوا ما حزاي بتاعهم مالتي الناس اللي زلك نيتهم ماررا زلك أكد أساخع زي حسب كل استخعوا فتقاري حجز كن سدتكم يحزروا تأخر عندك أرسي خلك زي تحجزتوا لي يا ونخلقاتكم يتفتوكم كبرات حواتينا باي باي قزفتنا ورات نبرت مسا نحيتك فترات من تمحازك مسا حدار محبورك لات نحي مساني تارقي وعقنك محازاي شكور طعم عندبتها زي وزع حما لا زاتعوم كمراش صماء بركة برتم محازاي زيادة